شروع شروع ءَ کہ ہستے ہما ساریگیں آپ ءِ بحران کہ بوتگ ءَ، آئی ءَ ہم میرانی ڈیم ءَ چہ آپ آرگ ءَ اتاں۔ تو ہما وقت ءِ حکومت ءَ اے محسوس کتگ ءَ، آ وقت ءَ کہ ہستے آ ہم ہمے مسلم لیگ نون ءِ گورنمنٹ ءَ، ادا کہ ہستے نیشنل پارٹی و آہانی کوآلیشن گورنمنٹ ءَ، ایشانی ڈیسیشن ءَ ایشاں کہ چہ ہرچی کہ گوادر ءِ ڈیم ہستاں مزنیں کہ آکاڑا جلدی بیت، گوادر ءِ آبادی بھی بڑھگا ہے، گوادر ءِ مردم بھی آگاں، تو یک نوکیں پروجیکٹے بیاراں کہ آئی ءِ کہ ہستے جیسے کہ شادی کور ڈیم و سوات ڈیم ءَ را گوں گوادر ءَ سٹی ءَ را کنیکٹ بکناں تاکہ آئندہ آپ ءِ بحران کم بہ بی یا کہ مہ بیت۔ و دومی کہ ہستے ہما کہ پائپ لائن بچائینتگ اتاں، آ 92 ئیگ اتاں، آ سکیں ہرابیں چیا اتاں، آہانی بھی بدل کنگا۔ تو اے پروجیکٹ مئے مکمل بو، شروع بو 2015 کہ ہستے آ منظور بو، 2017 کہ ہستے آ اے پروجیکٹ مئے ایگزیکیوشن آت۔ اے پروجیکٹ ءَ را ما سے بہرانی توکا کتگا، بزاں سے فیزز ءِ توکا کتگا۔ اولی فیز اشا کہ سوڑ نزدیک ءَ، سوڑ ءِ آپ بھی گیشتر ءَ، کہ مئے کوشش اشا کہ زیادہ سے جلدی سے جلدی کہ ہستے ما آپ ءِ سورس گوادر شہر ءَ برسیناں۔ اولی سنہ جی ڈی اے ءَ 2017 کہ ہستے سوڑ ڈیم ءِ کار شروع کو۔ او 2019 آ مکمل بو۔ مئی 2019 ما آپ ءِ دیگ شروع کو او باقاعدہ یہ افتتاح اگست 2019 کہ ہستے جام صاحب ءَ، جام کمال صاحب کہ آ اودے ہما ٹیم ءِ چیف منسٹر ءَ آئی ءَ کت۔ پدا کہ ہستے شادی کور ڈیم کہ ہستے ما کنیکٹ کو چہ آئی ءَ، ایشی ءِ توکا ٹوٹل 151 کلومیٹر انوال اے، یک بلاہیں لینتھے کہ ہر کس اے لینتھ ءَ را اشکو آ حیران بی کہ 151 کلومیٹر آپ ءِ آرگ بی یک وت یک چیلنجے کہ آئی ءِ توکا تقریباً 250 ءِ قریب مئے ایئر والز و واش آؤٹاں، آہانی مینٹین کنگ، آہانی دارگ، اے وت یک بلاہیں یک اچیومنٹے مئے ٹیم ءِ، ما وتی ٹیم ءَ را خیر خراج تحسین بھی پیش کئیں کہ آہانا آہاں مینٹین کتا اے چیز ءَ را۔ دومی کہ ہستے مئے اے پروجیکٹ ءِ توکا 151 کلومیٹر کہ ہستے مئے مین پائپ لائن ہے کہ شادی کور ءَ بگر چہ گوادر ءِ ایئرپورٹ والا، کوہنیں ایئرپورٹ ءِ واٹر ورکس ءَ کیت۔ او دومی کہ ہستے 153 کلومیٹر مئے ڈسٹریبیوشن ہے کہ آ گوادر سٹی ءِ گے، کہ آ گوادر سٹی ءِ توکا 141 کلومیٹر مئے ڈسٹریبیوشن ہے ٹوٹل، اور 12 کلومیٹر و نیم کہ ہستے واٹر ورکس ءَ بگر چہ شہر ءِ واٹر ورکس ءَ تک آئی ءِ مزنیں پائپ لائن ہے۔ اشی ءِ توکا مئے 11 پمپنگ اسٹیشن ہے اے پروجیکٹ ءِ گا۔ ٹوٹل پروجیکٹ مئے 11 ارب کلدار ءِ پروجیکٹ ہے، 11 ارب و 204 ملین ءِ پروجیکٹ ہے۔ اور اے تنی وہدی مارا 10 ارب و 70 کروڑ ءِ قریب مارا رستا، باقی مئے ایلوکیشن ہمے سال ءَ بلکیں پورا بہ بنت۔ مثلاً ایشی 2017 شروع بوتا، 2026 ءَ ہم مارا ٹوٹل پیسہ نہ رستا بوتگیں پروجیکٹ ءِ۔ آہانا ما کار کنانا، باز مردم شاں پروجیکٹ لیٹ ءِ، پلانی ءِ، ادا گپ انچو باز بن کہ بازیں چیزاں آخر فائدہ نہیں اگا فانی۔ نو اے ایشی ءِ توکا 11 پمپنگ اسٹیشن ہیں، دو پمپنگ اسٹیشن مئے شادی کور آئے، یک پمپنگ اسٹیشن مئے سوڑ ڈگار آئے، سوڑ آئے، یک کے چوڑ ڈگار آئے، یک کے نلینٹ آئے، یک کے برز کپر و فقیر آباد آئے، یک کے دربیلہ آئے، یک کے کہ ہستے مئے واٹر ورکس آئے، مین ایئرپورٹ ہے، یک کے مئے دا پارک ءِ توکا ہے، یک کے کہ ہستے دا مئے واٹر ورکس آئے، یک کے کہ ہستے کوہ بنائے۔ ایشانی توکا مستریں ٹینک کہ ہستے مئے آ ایئرپورٹ واٹر ورکس ہے کہ 70 لکھ کہ ہستے گیلن آپ داری۔ دومی مئے مستریں ٹینک کہ ہستے آ شہر ءِ توکا یا 20 لکھ گیلن داری، پارک والا مئے 10 لکھ داری و کوہ بن والا مئے 2 لکھ داری۔ اے واسطہ ما سجیں ٹینکانا بہر کتا، ساریا بوتا یک ٹینکے۔ آپ ءِ بہر و بانگ صحیح طریقہ نہ بوتا۔ انو ما سجیں شہرا را دو سے بہرا بہر کتا، مطلب مین شہر آ مین ٹینک ءِ سرا آپ زوری، چا شمبے اسماعیل ءَ بگر تا کہ ڈورا آ پارک والا ٹینک ءَ آپ زوری، کوہ بنا بگر چا شادو باند، ملا باند، گتی لین وغیرہ، اے سجا کوہ بن والا ٹینک ءَ آپ زوراں۔ گڑا ایشی ءِ توکا اے بی کہ استے ہچ شہر دومی، ہچ جاگہ دومی ءِ سرا چم، اگاں اے واٹر ورکس یک پمپے ہراب بی گڑا آ بازار متاثر نہ بی، آئی ءِ وتی الگ یک سسٹمے۔ دومی کہ اسے مئے ایشی ءِ یک فائدہ ایشی کہ مئے سجیں شہر دوئیں نیمگاں کنیکٹ ایں۔ اگاں خدا نخواستہ مئے ڈائمنڈ ہوٹل والا یا واٹر ورکس والا پیپ اے نیمگا اگاں بسٹ بہ بی، ما میرین ڈرائیو ءِ نیمگا بھی پوریں شہرا چلائینت کت کناں۔ ہمے وڑا ایشی ءَ را بھی پدا ما پردر دو حصہ کتا۔ ایشی ءِ توکا بلوچ وارڈ، نگوری وارڈ، ماسٹر خدا بخش ward, T T C colony, Bakshi کالونی، اے ایریا ءَ را پدا پردر الگ مئے پائپ لائن جتا۔ او الگ ایشی ءِ موٹراں، الگ جنریٹرے، الگ ٹرانسفارمرے۔ مثلاً آ دیمی شہر کہ ساؤتھ ءِ نیمگا کپی، اولڈ ٹاؤن ءِ، آئی الگ موٹراں، الگ جنریٹرے، الگ چیاں۔ اے کپی کہ اسے مثلاً T T C colony, Bakshi کالونی، نگوری وارڈ، ماسٹر خدا بخش وارڈ، بلوچ وارڈ، ایشانی الگ جنریٹراں، الگ آہانی ایشانی ٹرانسفارمراں، الگ چیاں۔ اے ایشانی سسٹم الگ اے، آہانی الگ اے۔ ما ایشی ءَ را انچو جوڑ کتا کہ اگاں سپوز یک نیمگے خراب بہ بی، دومی شہر آئی ءِ سرا ہچ ڈسٹرب مہ بی۔ اے سسٹم ءَ را ما انچو جوڑ کتا۔ تنے وقتی کہ استے ما تقریباً کہ استے 4000، سواڈ ءَ چے ما 4000، اے لسیں گپ انچیں نا کہ ما جنانے کہ بازیں کنفیوژن آں، شما صحافیاں معلوم نیا، مردماں معلوم نیا، مردم معلوم بے، مردم اشاں انچو زر، چہ بازیں پروگرام ما شتگاں، اشانی گوشگ ءِ مطلب بیک گراؤنڈ ایشے کہ بازیں جاگہاں پروگرام ما شتگاں، اشاں اے پیسہ ضائع بوتگاں۔ جی ڈی آر ءَ 11 ارب رستا، آ ورگ بوتگاں، ضائع بوتگاں۔ نوں ما شمارا اے سلسلہ بریف کناں کہ چے توکا چے چے ما کتا۔ او واحد پروجیکٹ اشی 7 سالہ، 8 سالہ چلگا باوجود اشی پی سی 1 ریوائز بھی نہ بوتا۔ ہما پیسانی گما بھی ما کنگا ہنے، ہما کاسٹ ءِ گما ما کنگا ہنے کہ 2015 اپروول بوتا، 2017 ایگزیکیوشن اتکا، 2026 ءَ سرکار ءَ چہ ما 4 آنا زیادہ ہی نہ لوٹتا کہ 11 ارب ءَ چہ مارا زیادہ بدے۔ اے ما سمجھی مئے ٹیم ءِ، مئے مینجمنٹ ءِ، مئے ہرچی کہ سربراہان بوتگاں، آہانی اچیومنٹ ءِ کہ ما ودن کاسٹ پاکستان ءِ توکا تو ما کلیم کت کناں کہ آ واحد بلائیں پروجیکٹ ءِ کہ ہچ ریویژن ءَ نہ شتا۔ دومی ایشی کہ باز مردم گوشی کہ ساری ءَ 7 ارب ورگ بوتا، انو جی ڈی ءَ 11 ارب وارتا، پلن یا ایچوک وارتا۔ انو ما کہ اسے ٹوٹل 4542 ملین گیلن آپ 2019 ءَ بگر چہ 2026 ءَ سوات ڈیم ءَ چہ ما داتا گوادر شہر ءَ را۔ 4542 ملین گیلن آپ ما کہ اسے سوات ءَ چہ گوادر ءَ را داتا۔ آئی ءِ توکا ایئرپورٹ بین ءِ، کینٹ بین ءِ، نلینٹ بین ءِ، کپر، دربیلہ، شام، یاسین آباد، ہرچی کہ آ نیمگے ایریا ہستاں آ بینیاں۔ ہما آپ کہ ما پی ایچ ای ءَ را سپلائی کتگاں، ہما آپ 4542 ملین گیلن آں۔ اگاں آہانی ما پیسہ بجناں، ما پی ایچ ای ءَ را 25 پیسہ آپ داتا۔ بزاں ہرچی کہ لوگ والا مردماناں 25 پیسہ، او ہرچی کہ کمرشل یوزیگانی 85 پیسہ۔ بزاں 1 روپیہ چہ کمتر بھی ما کمرشلانا پی ایچ ای ءَ را آپ داتا، آپ مارا زر نہ رستگاں، بلے ریٹ ہمے تو بوتا۔ آہاں اگاں بجاں اے دوریانا 908 ملین ءَ ما بزاں آپ پی ایچ ای ءَ را عام استعمال ءِ واسطہ داتا، او 772 ملین ءَ ما کمرشل آپ آئی ءَ را داتا۔ اگاں دوئیناں ما بہ ملائیناں، بزاں 1680 ملین، بزاں 1 ارب و 68 کروڑ ءِ آپ ما اے پنچیں سالاں پی ایچ ای ءَ را داتا۔ 1 ارب 680 ملین۔ بزاں 1 ارب۔ 1 ارب 680 ملین، بزاں 68 کروڑ۔ نہ، 1 ارب 68 کروڑ۔ 68 کروڑ۔ ایشی ءِ توکا ایشی اگاں ما ہمے آپارا، ہمے ریٹا کہ انو مارا پورٹ دیا گائے، بزاں 1.5 روپی پر گیلن۔ اگاں پورٹ ءِ حساب ءَ ما بجنیں، انو مارا پورٹ دیا گائے، انو پورٹ ءِ کرا ما بہا زورگا ہاں، ڈسٹلیشن پلانٹ ءَ چہ 1.5 روپی یک گیلنے۔ گڑا اے بزاں 6 ارب و 81 کروڑ ءِ آپ ما گوادر شہر ءَ را داتا۔ اگاں پورٹ ءِ ریٹ ءَ ما ایشی ءَ را بجناں، 1.5 روپی گیلن ایگا، بزاں ما 6 ارب و 81 کروڑ کلدار ءِ آپ ما گوادر شہر ءَ را داتا ہمے پروجیکٹ ءِ سرا۔ ایشی ءِ توکا انو 71 ملازم مئے کارا، 386 ملازم ءَ ڈیورنگ کنسٹرکشن ءَ کار کتا۔ او اگاں ما ایشی ءَ را بجناں کہ ما میرانی ڈیم ءَ نوں آپ آورتا 5 روپی حساب ءَ، 5 روپی چیزی پیسہ حساب ما آورتا آپ میرانی ڈیم ءَ چے، آئی ءَ ما بجناں بزاں ما 22 ارب و 93 کروڑ آپ گوادر شہر ءَ را داتا۔ اگاں میرانی ڈیم ءِ ریٹ ءَ ما بجنن نے، بزاں 22 ارب و 93 کروڑ آپ ما گوادر شہر ءَ را داتا، اگاں 5 روپی گیلن حساب ءَ بجنن نے۔ ما خرچ کتا تنگتی 10 ارب و 73 کروڑ۔ آئی ءِ توکا سیوریج بھی یک کمپوننٹ مانے، تہنا آپ ءِ کمپوننٹ نہیں۔ سیوریج بھی کمپوننٹ مانے، آئی ءِ توکا یک ٹریٹمنٹ پلانٹ مانے، آئی ءَ شمبے اسماعیل، نیاباد و فقیر کالونی ءِ او ای شہر ءِ کہ پازل چوک وغیرہ تا کیا نیمگا روتے آئی ءِ سیوریج مانے او دو کہ استے ویٹ ویل بھی مانے گوں ٹریٹمنٹ پلانٹ یا۔ آہانی بھی مشینری وغیرہ لگگا ہاں، آ بھی انشاءاللہ رمضان ءَ یا رمضان ءِ ساری آئی ءَ را بھی ما فنکشنل کنگا انشاءاللہ تعالی۔ آ ٹیسٹنگ مرحلہ ءَ۔ دومی کہ اسے ما انو کہ شادی کور پروجیکٹ بے مکمل بوتا 2021 ءَ۔ 2021 ءِ ستمبر ءَ گونڈیں بحران اتکگا، شمارا یاد ہے، آودا ما دو ڈھائی ماہ شادی کور ءَ چلائینتگا، پدا بوتگا اور پدا مئے سواڈا را آپ اتکگا، آکاڑا آپ اتکگا، گڑا ما آپ بند کو۔ انو 6، 8 ماہ ساری پدا یک کرائسسے ات۔ اے کرائسس ءِ توکا کہ اسے پدا کہ اسے آپ ءِ بحران بو، آئی ءِ توکا شروع ءَ کہ اسے آکاڑا ڈیم کٹت اپریل ءِ ماہ ءَ۔ گڑا پدا آئی ءِ سرا، مئے سرا مزید کمو بوجھ بو کہ مارا پلیری، پشکان، گانز او جیونی بھی ہمے سواڈ ءِ سرا بوتاں۔ ظاہر ہے آپ ءِ سپلائی بھی زیادہ بو۔ یک کہ اسے مئے وتی کمزوریانی وجہ، مطلب کہ ہما ڈسٹریبیوشن سسٹم ءِ کمزوریانی وجہ مئے آپ بھی زیادہ خرچ بو۔ تو سواڈ بھی ستمبر ءِ ماہ، 15 ستمبر ءَ چہ آ ختم بو۔ نوں ایشی ءِ توکا یک مچین ات کہ ما شادی کور ءَ را بچلائینیں۔ نوں یک چیزے ما شمارا گوشیں کہ شادی کور انو ما شما سجا زانتکاریں مردماں پریکٹیکل لائف ءِ توکا درست ما شما شادی کور ءِ واسطہ ایشا کہ شادی کور ساری ءَ ما ڈھائی ماہ چلائینتگا، ما پدا یلہ داتگا۔ ما سے چار چکرا لکھتگا کہ مارا شادی کور چلائینگی ہے، بلے مارا آ ٹیما کمو زر ءِ ضرورت ءَ، بلے مارا نہ داتے۔ آ ٹیما ما اے آپشن اشا کہ ما ماہ صرف دو چکر ءَ چلائیناں، صرف مارا 32 لکھ کلدار بدیاں۔ ما شادی کور ءَ را چلائیناں ماہ دو چکر ءَ، تاکہ مئے ہمے کہ سسٹم ہستی ءَ بچلی، خراب مہ بی۔ وہدے کہ 3 سال ءَ بعد ما ایشی ءَ 8 اگست ءَ شروع کو چلائینگ، تو ایشی ءِ واسطہ باز مارا جنجالی است۔ یہ لہتیں فوٹوگرافس است، اگر شما لوٹے شما را ما پیش داراں۔ یک کہ چیلنجز بازیں ہستاں، آ چیلنجز آنی گوشگ ءِ ضرورت نہیں کہ آ شما وت زانے، بلے ٹیکنیکل چیلنجز آنی بارہ من گوشیں کہ مئے ٹیما ماشاءاللہ آ کہ اسے من گوشیں کہ اسے اگاں دگہ شریں جاگہ بوتیں، آ ٹیم ءَ را ایوارڈ داتے کہ کجام مشکل حالات ءِ توکا 3 سال ءَ بعد او کجام پریشر ءِ گوما، بچہ مئے سرا پریشر اے بوتا، ہر حالا مارا گوادر آپ آرگی ہے۔ اگاں تو آپ نیارے تو دز ہے، دز مطلب چے تو کرپشن کتا آپ نیاگا ہے۔ نوں پرچا کہ آ کہ ہرابیاں، آ کہ مینٹیننس ایشوز آں، نوں تو نوکیں گاڑی بزور، گوادر ءِ وڑیں جاگہ 6 ماہ ایر کن، تربال ءِ توکے کن، یہ توکا ہرابی در کے۔ پچا اے یک نمب والا ایریا ہے، ہر یک کہ وتی گاڑی ءَ را کسے 10 چکر بشودی بی، صاف بکن بی، ڈیزل بجان یا مشینی تیل بجان، باز سنگت وتی مشینی تیل جنگ کہ زنگ مباں، بلے انگا آنی توکا زنگ کئے۔ ایشی ءِ باوجود مئے ٹیم ءَ کہ اسے الحمدللہ ستمبر ءِ ماہ ءَ شادی کور ءَ را فلی فنکشنل کو۔ پدا اے فنکشنل ءِ دوران ءَ پدا مئے سرا اے بو کہ جی ڈی اے ءَ را ڈسٹریبیوشن سسٹم دیگ بو۔ آئی ءِ واسطہ ما نہ مئے ٹیم نہ مئے ادارہ تیار ءَ۔ پرچا ما ذہنی طور ءَ ہچ تیار نہ اتاں کہ اے وڑیں ہنگامی بنیاداں سسٹم دیگ ءِ نوکیں مردم ءَ را کہ رسی۔ پرچا کہ اچانک یک یار تو چیزی دیئے و بحرانی دیئے، گڑا آ وقت ءَ سک نگیگ بی۔ گڑا ادا کہ اسے مئے ڈی جی صاحب ءِ بلائیں مئے رول اے کہ آئی ءَ اے حالاتانی توکا بھی شادی کور ءَ وزٹ کتا، آئی ءَ سائٹ ءَ بھی وزٹ کتا، ہر ہفتگ چوٹ ڈگار ءَ بھی وزٹ کتا کہ آ من گوشیں باز کہ اسے آ تحسین قابل اے کہ ما بھی ترساں باز، شما بھی ترسے، درست لوکل بھی ترساں کہ اسے کہ راہ ءَ ما برواں چو بہ بی۔ بلے الحمدللہ مئے ٹیم ءَ شپ و روچ محنت کتا، مئے ٹیم ءَ را باز وقت ءَ نیشت ابھی مردماں، بلے آ وتی رزق ءِ سرا کہ مارا ہر حال ءَ آپ تر کنگی، آ الحمدللہ ما کامیاب بوتگاں۔ او ہمے کہ چیلنج کہ مئے سرا اتکاں، ایشی یک ایشی سسٹم ءِ چینج بوگ، آپ ءِ نہ بوگ، شما سجا ہمے مردم ءَ شمارا معلوم اں کہ چچو مصیبت اتاں، یا کہ ٹینکرانی ارینج کنگ، یا کہ ٹینکرانی بدنامی، پرچا شیر وا نوائی دپ ہونینے۔ ٹینکر ءَ تو کرپشن کنے نہ کنے، اشی شیا کرپشن کتا۔ پدا مئے نیمگا بلوچستان ءَ وا کرپشن وا بالکل ایرے کہ ہر کس اشی پلانی زر وا، پلانی زر وارتا آ چیے۔ اے وڑیں ٹاسک ءِ گوما من گوشی مئے ظاہر ہے ڈی جی صاحب ءِ سربراہی ءَ ما کاراں ہم، مئے مینجمنٹ ءَ، مئے ٹیکنیکل ٹیم ءَ، مئے اسٹاف ءَ را لکھ شاباز یا آفرین ہے کہ آہاں ایشی ءِ باوجود بھی ٹیم ورک ءَ سجہیں، مثلاً جی ڈی اے تقریباً 73 امپلائی ما شپ ءُ روچ ہمے سسٹم ءِ سرا ما جتا۔ آئی ءَ واٹر ورکس ءَ بغیر تا کہ لوگ پہ لوگ مئے مردم شتگاں، ایشی ءَ را منیج کتا۔ الحمدللہ اے بحران ءَ ما کامیاب بوتگاں، ایشی ءَ، چے گوشاں، حل کنگ ءَ۔ او دومی کہ ہستے 15 لکھ گیلن شروع ءَ ما چہ ٹینکراں آپ زرتا۔ آئی ءَ را ما آستہ آستہ کم کنان، کم کنان، انو الحمدللہ ما ٹینکراں فارغ کتا۔ واحد منی خیال ادارہ، مئے ٹیم کہ آنی انٹینشن اے بوتا کہ ما ٹینکر کم سے کم استعمال بکناں۔ کہ بازیں جاگہ اے بوتا کہ ہر کس چی ٹینکر بے یا کہ دگہ یا مینز بے، آنی ہچ حساب نہیں کہ ٹینکر لہی کس نہ چیچو ات، چیچو نہ ات۔ بلے مئے ٹیم ءِ کوشش اے بوتا کہ ٹینکر ما کم سے کم استعمال بکناں تاکہ شفافیت یا کہ مردمان آپ بھی صحیح برسی۔ انو الحمدللہ ما ٹینکر ختم کتگاں۔ اے یک بلائیں اچیومنٹ اے۔ او دومی کہ اسے اے بوتا کہ ٹینکرانی ختم کرگا پد ما کہ اسے ایشی توکا شمئے بھی یک بلائیں رولے بوتا، مخلوقانی بلائیں رولے بوتا، ایریا ایم پی اے، ایم این اے آنی بلائیں رولے بوتا، ادا باقی ادارہ کہ استاں، انتظامیہ استے، لوکل گورنمنٹ استے، لوکل گورنمنٹ مین میونسپل کمیٹی، آہانی بھی فلی سپورٹ مئے گوما بوتا، میونسپل کمیٹی چیئرمین ءَ بغیر گوں آئی ءِ ٹیم ءَ، آئی ءِ فلی سپورٹ مئے گوما بوتا، انو بھی سپورٹ کنگا ہاں۔ آئی ءِ توکا اے بوتا کہ ما وتی نوکیں کنیکشن خاص کر کہ شروع کتا آہانی جنگ، مارا کہ اسے بلدیہ ءِ مردماں باز سپورٹ کتا، علاقہ ءِ مردماں بھی باز سپورٹ کتا، کسا ریزسٹ نہ کتا، ہر کسا خوش اسلوبی ءَ گوما وتی، ظاہر ہے یک کرا آپ نہ رسی، زندگی ءِ شتریں چیز آپ ہے۔ آپ نہ رسی، مردم کوکار بھی کاں، جذباتی بھی، آہانا باید مردم درگزر بکن۔ اے واسطہ کہ انو منا آپ نہ رسی، من زانی انو تئی لوگ آپ مئے تے، منا کہ آپ نہ رسی، منی ریئیکشن چی بی؟ ارے ترا کہ آپ نہ رسی، تئی ریئیکشن ہمے بی۔ من وتی ٹیم ءَ را خاص کر اکبر صاحب، میرجان صاحب، باقی مئے بابر صاحب، کہ ہر چیز کہ کوکارے بوتا، ہر چیز کہ ہبرے بوتا، مئے مردماں خندہ پیشنگی سرا قبول کتگاں، کسی گوما آرگومنٹ بھی نہ کتا، آہانی مسئلہ حل کنگے کوشش کتا۔ پرچا ما زاناں کہ آپ ہر کسی ضرورت ہے، آپ ہر کس را لوٹی۔ انو بھی ما شمئے ذریعہ چہ، پرچا میڈیا ءِ اصلی روح کہ اسے، زبان کہ اسے مردمانی یا سماج یا میڈیا ءِ۔ شمئے ذریعہ چہ ما اے بھی پیغام دیاں کہ آپ بایدیں انو ہم ما بحران ءَ روگاں۔ پرچا آکاڑا کمو آپ اتکا، بلے بے سواڈا آپ نیست، مئے مین سورس سواڈ ہے۔ انو بھی آپ بایدیں مردم کم سے کم استعمال بکناں۔ پرچا کہ مئے پلانٹ ہے، پلانٹ مارا آپ دیگا ہے، بلے آ ریگولر نہ اے، پرچا آئی ءِ بھی مشینری اے، پورٹ ءِ بھی انجینئر آناں شاباش اے، آ بھی لائق تحسین اَنت کہ پلانٹ کس ءَ نہ چلائینتا۔ اولی ایکسپیرینس اے پورٹ ءِ انجینئر، آ بھی لوکل مردم آں، ہمائی وت چلائینگا، ظاہر ہے مینٹیننس ءِ ایشوز باں، مینٹیننس ءِ پرچا گوادر ءَ یک نٹ ءَ ترا نہ رسی، ہر چیز ءِ واسطہ ترا کراچی ءَ روگ لوٹی، ایشی ءِ بازیں پارٹس انچیں ہستاں ترا چائنا ءَ لوٹائینگ لوٹاں۔ انو ایشی کہ آ برے مارا 6 داں، برے 10 داں، برے 12 داں، بلے آ مارا 8 لکھ تا 10 لکھ گیلن آپ بداں، انشاءاللہ تعالی آپ ءِ بحران چہ گرماگا بھی نہ بی، جب تک شادی کور ہستے۔ بلے مارا ہمچو آپ تا آودا برسی۔ انو مئے کوشش ایشے کہ پی ایچ ای ءِ گوما بھی ما ریکویسٹ کنگا ہاں۔ انو چچو گیلن سر، 5 لکھ؟ 5 لکھ کے انو، ایوریج 5 لکھ کے، 4.5 ٹو 5 لکھ کے۔ انو مئے دگہ یک ایشو انو مئے کرا اے اتکا کہ پسنی ءَ چہ بھی ما ہمے پائپ لائن ءَ چہ آپ دیگا ہاں۔ ایشی ءَ بھی شمئے ما گوش گزار کئیں۔ پسنی ءَ چہ بھی انو آپ کہ ہستے مئے ای سسٹم ءَ چہ پسنی ءَ روگا ہے۔ انو ما پی ایچ ای ءَ گوما بھی ریکویسٹ کنگا ہاں کہ آکاڑا چہ مارا بھی 2-3 لکھ آپ بدن گوں، پرچا آکاڑا 5-6 ماہ آپ اشکنگا اتکا، 9، 10 فٹی آپ ء، گڑا تاکہ ہما کمی ء را ما پورا بکناں۔ پرچہ مئے لائن تہنا گوادر ء دیگ ء نہ اے، ما راہ ء کینٹ ء را بھی دیگ ء آں، ما کسے ایئرپورٹ ء را بھی دیگ ء آں، ما دربیلا را بھی دیگ ء آں، ما نلینٹ ء را، کپر ء را، آ نیمگے ہر چیز کہ گاؤں ء 13، 14 میتگاں درستاناں ہمے پائپ لائن ء سرا ما آپ دیگ ء آں۔ آ دگہ گپے کہ پائپ لائن مئے کہ انیشلی آپریشنل بوگا، بازیں مردماں گو پہلے پلانی یا ظاہری یک چیزے 3 سال ء بند بی، آئی ء پیکن سجا ربڑے گاں، او بازیں انو بھی ہمے حالات پیداک آں، پرچا کہ غلط فہمی بازا بوتگ کہ بھئی جی پسنی ء آپ ء یا شادی کور ء آپ ء گوادر ء برنت ء آہاں آپ نہ دیگاں۔ انو ما آناں وتی پائپ لائن آنی چینل ء آپ کم بوتا، ما وتی پائپ ء چہ دیگاں ات کہ ساری ء مئے ہمے وڑا پائپ ء بازیں مسئلہ بوتگ اتاں، پائپ ء چی بوتگ اتاں۔ آ کہ استے اے غلط فہمی دور بہ بی کہ اے پیپ تہنا کہ اسے گوادر ء واسطہ بوتا، آہاں بھی ما انو ہمیدا چہ آپ دیگا ہاں۔ دومی گپ ایشی کہ ہر چیز کہ مئے مینٹیننس ء کار بوتگا، مئے بلائیں ڈیمیجز نہ بوتگا۔ الحمدللہ 3 سال مئے مشینری بوتا، مشینری ء را مئے گا ہچ نہ بوتا۔ جنریٹر مئے ہما وڑا ایر بوتگاں، جنریٹراں بھی مئے گا ہچ نہ بوتا۔ ہرچ پرابلم بوتا، مئے واش آؤٹ نہ بوتا، مئے ایئر والزانی توکا بوتا۔ اے باں پرچہ ایشانی کلپ بھی ربڑے گاں، بزاں پیکن او آنی جوائنٹ بچین، نٹ بولٹاں، آپ اتکا، اور اتکا، اور اے آپ ادا بوتا، آ کہ سب بوتا، ظاہر زنگ باں، لیک بھی باں، بازیں مردمان اشاں پچ کتا، بازیں مردمان اشاں پروشتا، بلے مئے مین پائپ لائن توکا الحمدللہ ہچ وڑیں خرابی نیاتکا۔ اے یک بلائیں یک چیے کہ مئے مین پائپ نہ جاگہ در اتکا، نہ چی بوتا، نہ ڈیزائن فیلوری بوتا۔ الحمدللہ انو مئے کرا آپ 25 لاکھ ء ڈیزائن ہے، بلے انو ما انچو وتی کیپیسٹی ء زور کتگ کہ 27 سے 28 لاکھ ء قریب ما آپ چہ شادی کور ء چوٹ ڈگار ء سر کنگا ہاں۔ ہمائی باوجود انگا مئے کرا دا 16 ٹو 17 لاکھ، 18 لاکھ، برے 19 لاکھ آپ گوادر ء سر بی۔ آہانی دیگا باوجود سربندرے، مثلاً شنکانی درے، آہانی دیگا باوجود بھی مئے آپ ادا سر بی۔ انو دومی کہ استے مئے ایشی کہ انو ٹوٹل ما شمارا اے ٹینکرانی بھی حساب و کتاب بھی ما گوشاں شمئے گوما ما شیئر بکناں۔ ٹوٹل کہ استے ٹینکرانی کرا کہ استے 83 ملین ما کہ استے آپ چہ بوزراں زرتا۔ آ تقریباً آلموسٹ مئے کرا ہما 50 کروڑ کلدہ یا 60 کروڑ کلدہ مئے ٹینکرانی آپ آں۔ او 83.75 ملین گیلن کہ اسے مارا باوزراں آپ داتا اے ششیں ماہانی توکا۔ مثلاً اکتوبر ء بغیر، اکتوبر، نومبر، دسمبر، جنوری، فروری ء تک ما پدا بند کتا۔ مثلاً فروری ء شروع ء تک ما بند کتا۔ 26 جنوری ء تک ما ٹینکرانا بند کتا۔ آئی ء مارا داتا 83.76 ملین گیلن آپ داتگے۔ او شادی کور ء مارا داتا ہمے، اے ہما آپے کہ مئے ایئرپورٹ ء ٹینک ء رتکا۔ شادی کور ء مارا داتا 172.52 ملین گیلن آپ، اے چاریں ماہانی توکا مارا شادی کور ء داتا۔ بزاں 17 کروڑ و 25 لکھ گیلن آپ مارا شادی کور ء چہ اتکا۔ 8 کروڑ و 37 لکھ گیلن آپ مارا چہ باوزراں داتا، 8 کروڑ و 37 لکھ گیلن، و 7 کروڑ و 75 لکھ گیلن آپ مارا پورٹ اتھارٹی ء ڈیسلینیشن پلانٹ ء مارا داتا۔ 7 کروڑ و 75 لکھ گیلن آپ مارا پورٹ ء داتا۔ ٹوٹل آپ کہ اسے انو ما کہ اسے ادا خرچ کتا، آ 33 کروڑ و 82 لکھ گیلن آپ ای چاریں ماہاں مئے سسٹم ء توکا اتکا، گوادر سٹی ء را ما سپلائی کتا۔ آئی ای آپ ء توکا کینٹ، ایئرپورٹ، سور، شنکانی در، نلینٹ، دربیلا، پکیر آباد، یاسین آباد، برزی کپر، جالی گڑھ، اے سجا بے نیانگو۔ نوں مئے ہمے بوتاں، اگاں شمارا چیزے سوالے، چیزے ہستے شما کت کنے، لہتیں مئے فوٹوگرافس بھی ہستے۔ ایشی انو ما چونیا وتی زوننگ ء یک چی بنائینتا، ما یک ایکسینے داشتا، صرف پہ ڈسٹریبیوشن ء گیا، یہ دگہ ہچ کار نیستے۔ اکبر صاحب مئے ایکسینے، آئی ء را ما دو ایس ڈی او داتا، آئی ء را سپورٹنگ اسٹاف داتا۔ آیا گوادر ء را ما دو حصہ ء توکا کتا۔ ما شمبے اسماعیل ء بگر تا ڈور ء یک حصہ ء کتا، اودا یک ایس ڈی او ء دو سب انجینئر ء، باقی آئی ہرچی سپروائزر وغیرہ، لین مین وغیرہ درو داتا۔ باقی یک ایس ڈی او ء کہ اسے ٹی ٹی سی کالونی ء بگر تا کہ کوہ بنا آئی یا ایس ڈی او ء، باقی سب انجینئر، سپروائزر، والمین وغیرہ داتا۔ او اکبر صاحب اوورآل آہانا چیک، سپروائز کنتے۔ او بابر صاحب کہ اسے سجیں مینجمنٹ ءَ را چاریتے۔ او ہرچی کہ کمپلین بیتے بابر صاحب کہ اسے اکبر صاحب ءَ را چیک کنتے۔ بزاں بابر صاحب اوورآل مئے سسٹم ءَ را چاری۔ ہرچی کہ کمپلین کہ آئی ءِ کرا کہتے، کمپلین سیلے مئے ہستے۔ او یک بلنگ سیکشن ما بنائینتا۔ یا بلنگ سیکشن ما بنائینتا کہ ما کہ اسے مستقبل ءَ نا انو بلکہ اے ماہ یا دیمے ماہ ما بلنگ شروع کنگا۔ آئی ءِ واسطہ ما کہ اسے علاقہ ءِ نمائندہانی گوما بھی نشتگیں، ما چیئرمین صاحب ءِ گوما بھی نشتگیں۔ اودا مئے مشترکہ ڈیسیشن اے بوتا کہ 300 کلدار پر لوگ ما لم سم گراں۔ Per month. Per month. منی خیال ءَ یک سکیں نومینل چارجز اے۔ او دومی کہ اسے ہما کہ کنیکشن ما جتگاں، 1800 کلدار ما کہ اسے دیگاں کنیکشن ءِ، آ پیسارا مردمان نوں مارا نہ داتا، آئی ءَ ما بلنگ ءِ توکا آہستہ آہستہ گراں۔ نوں ما پدا ڈیسائیڈ کناں، ما اے 100 کلدار ایر بکناں، ما اے 50 کلدار ایر بکناں، تاکہ آئی 1800 ہمے وڑا پورا بہ بنت کہ مردمانی سرا بھی بوجھ مئے، مئے کہ ہما پیسہ ما داتگاں، آ مارا واپس ریٹرن برسنتے۔ پرچا اے پیسہ ما آپریشن مینٹیننس والا پیسہ نی توکا داتگاں، کنیکشن جتگاں کہ تاکہ مردمانا کنیکشن برسی۔ انو کہ اسے تقریباً اے ٹی ٹی سی کالونی ءَ بغیر تاکہ ڈورا ما وتی نوکیں سسٹم ءَ چلائینگا ہاں۔ ملا بند ءَ 90% ما وتی نوکیں سسٹم ءَ چلائینگا ہاں۔ زی ما یک جوائنٹ گتا، امیدیں نیکسٹ چکر ءَ کہ آپ ٹن کے ملا بند 100% مئے سسٹم ءَ کیتے۔ پرچا یہ لسے پیپ بوتگاں، پیپانی توکا فٹبال وغیرہ سجی چیز مان بوتگاں، ما نہ زانتا کجا ہرابی از آپ نہ رو۔ نوں ما پیپر ءَ تل کناں کتا، تل کتا، زی ما اے اثر ءَ رسگاں، یک جاگہ ماسٹر دل مراد زی لوگ نزدیک ءَ ما سر بوتگاں کہ اودا فٹبال و کچرا و چیز مانے ہمے اے ما زی در کتگاں۔ امید ہے کہ مرچی یا باندا اکبر صاحب یہ ٹرائی دا آ کہ بھی 100%۔ دومی شہر ءَ مئے ٹیسٹنگ چالو ہے۔ اودا اشی آپ بھی در کے زی ما گدروان ایریا، اے ایریا نا ٹیسٹ کتا، ساری ما تانا وارڈ وغیرہ سجا ٹیسٹ کتگاں۔ اے ٹیسٹنگ انشاءاللہ کہ مکمل بی، مئے امید ہمیشی کہ انشاءاللہ تعالی انو ظاہر رمضان و عیدا کس سر تو ڈسٹرب کت نہ کنے۔ بلے اش عیدا چہ فوراً پد انشاءاللہ ما کوشش کناں کہ شہر ءَ را ما شفٹ بکناں وتی نوکیں سسٹم ءَ۔ پچہ انو ما بکناں ڈسٹربنس بی، مردم روچگاں یکے اے آ، او ما نہ لوٹاں کہ یکے شے مردمانا آپ بھی کم برسی، پس مردمانا آپ ءِ وجہ تکلیف بباں، اے منی خیال کمو چی بیتے۔ انشاءاللہ تعالی ما کوشش کناں کہ رمضان ءَ چہ پد فوراً کہ ما شہر ءِ توکا بھی نوکیں سسٹم ءَ بروان انشاءاللہ وتیا۔ اودا کہ مئے روان گڑا مئے آپ ءِ ہما کہ آ چی یا کم بی۔ آئی ءِ مستریں مثال ساری ءَ ٹی ٹی سی کالونی ءَ را ما 10 لاکھ گیلن داتا، انگا ہر رو مردم ہڑتال ءَ باں۔ انو الحمدللہ ما 3 ءَ 4 لاکھ گیلن آپ دیگا ہم، بزاں 50% کم ہے، اگاں 50 نے 40% تو کم از کم آپ کم ہے، مئے اودا پورا بوگے۔ ہمے وڑا نیاباد ءِ قصہ بھی ہمے وڑا ہے۔ انو الحمدللہ مئے ڈورا ساری ءَ مسئلہ است اتاں، آ ختم آں، ڈورا چہ بھی ما وتی سسٹم ءَ دیگا ہاں۔ آ ساری ءَ چیچو لوپ ہول بوتگاں، آ شمارا معلوم آں کہ چی آں، پرچا کہ اودا دو دو موٹر 24 24 گھنٹہ ما چلائینتا، تاکہ راہ ءِ ٹانکی پر بوتگاں، تاکہ ادا آتکا یا روچے شتا، روچے شتا، آپ بھی گار بوتا، کس نہ کجا شتا۔ آئی ءِ توکا مئے بازیں مردم انوالو بوتگاں، باید ہمیشی میسج مئے ہمیشی سجینی گوما دزبندی ہمیشی کہ آپ ہر کسی ضرورت ہے۔ باید ہمیشی من 4 کلدار ءِ خاطرا یا کہ کمو وتی مراعات ءِ خاطرا یا کہ وتی سروس اسٹیشن ءِ یا بلاک ءِ تلہ ءِ خاطرا مردمانا تنا مکشیں۔ آئی ءِ واسطہ اشی۔ او دومی مئے ریکویسٹ گوں شما یک اویئرنس بایدیں پیداک بہ بی کہ مردم مین کنیکشن ءَ مجناں۔ انو منی ضرورت چیچکے یا ٹینکی ہے۔ منی ٹینکی کہ پر بی ما آپ ءَ کجا کئیں؟ روڈ ءِ سرا یلہ دئیں۔ ساری شما وت دیتا ہر یک گلی ءَ مردمانا آپ ورگا نے گلی پر آں۔ انو مئے ریکویسٹ اشے شمئے گوما گوں، مردمانی گوما گوں، باید مین پائپ کہ استاں آہاں وتی کنیکشن ءَ مجناں۔ انو مئے وتی یک لسیں بلائیں بلائیں مردماں جتا ما ڈسکنیکٹ کتگاں۔ او انو ما یک ٹیمے بھی دارگاں، چونکہ مئے لوگ موگ بندگے ویجیلنس ٹیم بھی اسے۔ انو ما گوں بلدیہ ءِ مشاورت اسے کہ پرچہ علاقہ ءِ نمائندگی و میونسپل کمیٹی کنگا ہے، بلدیہ ءِ نمائندہانی یا کہ آ نیمگا کونسلرانی کہ آ بی ایریا ہے، بی ایریا مئے تہنا ڈور و فقیر کالونی نارتھ گوناں گوں، آہانی گوں مچینا گوں ما انو یک ویجیلنس ٹیم بھی وتی دارگا ہاں۔ آپ ءِ، آئی ءِ کار صرف اے بی کہ آ الیگل کنکشن آ دور کنت، چاہے شہر ءِ توکا باں، چاہے مینانی سرا باں۔ آئی ءِ توکا چیئرمین صاحب ءِ گوما مئے پیری بلدیہ ءِ گوما بھی مئے مشاورتی بوتا، آئی ءَ پدی ما شمئے گوما پدا حال احوال کنگا۔ ما چارے ما بلدیہ ءِ گوما بھی مشاورت کتا، شما کہ ہستے ہمیں رول صحافی ہی ادا کننت، آنی گوما بھی ما مشاورت بکناں کہ آ ہر چیز کہ ہستاں بلدیہ ءِ کرا بھی مارا آ روچی چیئرمین صاحب ءَ گو کہ آئی ءِ کرا بھی پولیس ہستے، اے بھی مارا وشی بو کہ آ بھی گوشی منی کہ ہرچی کرا ہستے قوت، آئی ءَ بھی اے الیگل کنکشن کاٹ کنگا ما شمارا دئیں۔ ما آئی ءِ بھی شکریہ ادا کناں کہ آئی ءَ مارا آفر کتا، ما آہانی ہمراہی ءَ شمئے، چہ شمئے اشی ہمراہداری اے واسطہ ضروری کہ شما ہر چیز ءَ ہائی لائٹ کنے۔ منی گپا یا مردم اشکن، شمئے گپا 100 مردم اشکنتے۔ نوں اے آپ کہ بچی ترا بھی ثواب رسی، مارا بھی ثواب رسی۔ پرچہ اے آپ دین ءِ چے شام، ایمان ءِ بلوچی ءَ شام۔ او دومی اے یک گپے پدا دگہ اے گوشیں کہ ہرچی کہ بوزرانی چی بوتا، ما وشتا اے بکٹاں۔ الحمدللہ بوزر کٹتگاں۔ باید ہمیشی کہ ما اے بوزر کٹینتگا تا مارا علاقہ ءِ مردماں اپریشیٹ بکتے کہ ما بوزرانا مچین کتا۔ دومی ما وتی ٹیم ءِ طرف چے، ڈی جی صاحب ءِ طرف چے کہ آئی ءِ قیادت چے اے سجیں کار ما کتگاں۔ مئے بوزرانی کہ ہرچی کہ بوتا، پیشا الزام بوتا کہ بھئی ارباں روپی مردماں کمائینتا۔ ما اے شمئے میڈیا ءِ توسط ءَ چے، ڈی جی صاحب ءِ بیاپ ءَ چے، ہر یک مردم یا اے بوزرانی سرا یک پئیے بھی زورگ ءِ انکشاف کو، ما آئی ءِ ریسپانسبلٹی ءَ زوراں کہ یک یا چار آنا بھی چاہے بوزر والاں چا زرتا، جی ڈی اے ٹیم ءَ چے۔ آئی ءِ ذمہ داری ءَ ما زوراں انشاءاللہ تعالی۔ اے کہ ما الحمدللہ اے سجیں چیز چے کتا مرچی نا، سالیا بعد بھی اگاں مرچی یکے گپ نہ جاں، یکے عہدہ ءِ سرا سالیا بعد بھی اگاں یکے اے الزام جاں، آئی ءِ ریسپانسبلٹی بھی زورگا جی ڈی اے، جی ڈی۔ بوزرانی ڈیوز گڑا چونا؟ ایشی ڈیوز پیسہ اپروڈ بوتگاں، سی ایم صاحب ءَ پیسہ داتگاں۔ باز زر۔ 50 کروڑ انو آئی ءَ ایشو کتا، مارا داتا سی ایم صاحب ءِ باز مہربانی کہ آئی ءَ اے پوریں بحران ءَ کہ ہستے، سی ایم صاحب ءَ یا سی ایس صاحب ءَ یا ایریا ایم پی اے ءَ، ایم این اے ءَ یا کہ دگہ بازیں سورس ءَ، خاص کر نورالحق صاحب ءَ کہ آئی ءِ بلائیں رولے بوتا، پیسہ آنی ریلیز کرائینگا بھی او ایشو کرائینگا بھی۔ انو پیسہ مئے پی این ڈی ءَ چہ بھی دیر اتکگاں، اے جی آفیس ءَ شتگاں زی بیگا۔ انشاءاللہ امید ہمیشہ مرچی بیگا یا کہ دوشنبے ءِ روچا مئے اکاؤنٹ ءَ کاینت، انشاءاللہ ما آہانی پیمنٹ ءَ کناں۔ مئے انگت انگتی ان انگا است کمو۔ ٹوٹل تقریباً مئے دگہ اگاں اشاں چا بعد بھی مئے 10، 12 کروڑ کلدار بلکیں بہ بچی۔ ایشی توکا گورنمنٹ بلوچستان ءِ سی ایم صاحب ءِ بازیں ایفرٹس بوتگاں ڈسٹریبیوشن پلانٹ ءِ چلانے کے واسطہ۔ اور ایشی ءِ پی ایچ ای ڈپارٹمنٹ اور پورٹ اتھارٹی ایگریمنٹ ہے، چیئرمین پورٹ اور سیکرٹری پی ایچ ای ایگریمنٹ ہے۔ آ ٹائم ءَ مارا گوں نہ بوتا، بزاں ڈسٹریبیوشن ءِ گوادر ءَ مارا نہ داتا۔ آ ٹائم ءَ پی ایچ ای آئی ءَ گوں ما ایگریمنٹ کتا۔ پی ایچ ای آئی ایگریمنٹ ءِ 1.5 روپے پر گیلن نیگوسیشن ریٹ ہمیش ہے۔ ریٹ دگری بوتا، اے نیگوسیشن گورنمنٹ بلوچستان پرچیز کنگا یا بالکل اے گپ صحیح ہے۔ نہ، نہ، انو آ ایگریمنٹ خیر ما صحیح نہ، آ ٹائم پرچا، آ ٹائم آ ڈیسلینیشن پلانٹ جندی نہ بوتا۔ اشت۔ آ ہما ٹائم بوتا۔ آ ہما ٹائم بوتا، آ ہما بحران بوتا کہ آ ٹائم نوید صاحب کہ اسے منسٹر پی ایچ ای آ، آہانی بوتگا کہ ہما آ 1.5 لکھ گیلن کوہ بونے ٹینکا دیاں۔ 1.5 لکھ یا 50 ہزار۔ آوانی ایشا کہ ایچو دیانتے، آ ہما بحران اتیا بوتگا۔ آ ہما بحران واسطہ بوتگا۔ انو کہ ای ڈیسلینیشن پلانٹ بوتگا، ظاہر ہے انو ایشی پلانٹ اصل ایشی زیادہ ایشی مینٹیننس کاسٹ ہے، دومی ایشی بجلی بل زیادہ ہے۔ او مئے جندے تجویز ایشی کہ ہرچی کہ قدرتی سورس ہیں باید ہما ڈیولپ بہ، پرچہ ڈیسلینیشن پلانٹ شر سورس ہے، گوادر واسطہ ریلائبل سورس ہے۔ بلے مہنگائیں سورس ہے۔ آئی ءَ گورنمنٹ چلائینت کن یا نہ کن، پرچا 1.5 روپئی گیلن دنت، مردم گوشاں گورنمنٹ چیا نہ زوری؟ گورنمنٹ زوری، آیا تو آئی ءَ ریٹرن ءَ چچو بل دات کنے؟ ہر روچی ما 500 روپی بل ءَ را ایر کتا، چیئرمین دی گوشا 500 باز ہے، مردم دات نہ کناں۔ اے حفیظ دی، مئے میرجان دی گوشاں 500 باز ہے۔ چونیا مئے بینچ مارک بوتا 500 کلدار۔ بلے ما ہمے اتکگاں کہ 300 روپی نومینل پیس ہے، فی الحال ما 300 کلدار بگراں، ای بگراں۔ نوں 1.5 روپیہ سرکار زوری، ظاہر ہے 1.5 روپیہ بدلا سرکار نیم داں، نیم و پبلک ءَ را گورا دیگ لوٹی، 75 پیسہ، 75 پیسہ و پبلک ءَ را دیگ لوٹی۔ آیا پبلک ایشی ریٹرن دات کن؟ چہ چہ یکے مئے بی ایریانی واسطہ سنٹیکس ءَ ریلائبل سورسے۔ ہر کس گوشی اے وڑ نہ اے، آ انڈ شانڈ گپ جاں۔ منی خیال ءَ یک سورسے 72 سال ءَ نہ کٹی۔ 72 سال مطلب 54 سال۔ جی ہو۔ انو ما تقریباً جتا 14,605، 14,600 تو لمسم بزورے 14,600 کنکشن ما جتا۔ مطلب گوادرے۔ یہ جی ڈی اے نوکیں لائن لگے۔ نوکیں لائن لگتگاں۔ کوہ بونا بغیر۔ مطلب تک برو، ڈورا۔ ڈورا۔ آئی ءِ توکا چیزے میں مسنگ آں، یہ توکا نیاباد و شمبے اسماعیل بینے کہ شروع ما جتگ اتاں۔ آئی ءِ ڈیٹا پی ایچ ای چہ مس بوتگاں۔ پی ایچ ای مارا نہ دیگا ایتے، بلے مئے زی پیری گوں چیئرمین ءَ گوں ہمے سلسلہ میٹنگ بوتگا۔ اچی ما کونسلر ہم وتیاں شمارا دئیں۔ منی کونسلر ڈور ٹو ڈور شمئے ہمراہ باں، ما نوں کمیٹی بنائینتا۔ آ ڈور ٹو ڈور رواں مردمانی شناختی کارڈ ءَ گراں۔ گڑا پدا تقریباً مئے ٹوٹل مئے ایکسپیکٹ اشے کہ 15,000 ءِ قریب مئے یا 15,500 ءِ قریب مئے ٹوٹل کنکشنز باں۔